دوباره درام بزنیم. فرمایش. علی محمد ریاض افلاوا. بھائی جان دی فرمایش گیت دی کدی کدی مکھڑا گایا کر. روڑے دی فرمایش ہے چودھری محمد اسلم میکڑ سے. ہاتھ تنگ ہوں ہاتھ تنگ ہوں ظفر جانی صاحب توجہ گوڑے بجی گاوے پر ہاتھ تنگ ہوں ہاتھ تنگ ہوں تنگ ہوں تاں صاحب زندہ باد بہت اچھا جناب ملک فاروق کنال ہاتھ تنگ ہوں زندہ باد زندہ باد خان صاحب کیا بات ہاتھ تنگ ہوں ٹائم بھی اچھا ماحول بھی اچھا بن گیا جی جی تھوڑا توجہ کر رہا ہوں ہاتھ تنگ ہوں ਸੰਗਤਾਂ ਵਿੱਚ ਮਨ ਵਧੀਆਂ ਅਕਸਰ ਫਿੱਕ ਉੱਤੇ ਬਖਤ ਸੁਰੱਈਆ ਮੈਂ ਮਹਾਜ਼ ਗਰੀਬ ਬੈਠਾ ਜੰਗ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਧਿੱਕ توجہ بڑے قیمتی میں سے ایڈے برم بنائے نی ایڈے برم بنائے نی جگر بچوں ਪਈਆਂ ਆਦੀਆਂ ਖੂਨ ਦਿਆ ਲੱਜ ਪਾਤ ਸਫਰ ਨਹੀਂ ਪਿਆਰ ਚ ਵੇਦੇ ਹਾਲਾਤ ਦਿਆ ਉੱਚਾ ਹਾਏ ਹਾਏ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜਨਾਬ ਰਾਏ ਤਸਵਰ ਸਾਹਿਬ
بہت اچھے جی کدی مکھ سردار صاحب سردار محمد اسلم میکر صاحب زندہ باد بہت اچھے استاد ارشاد علی مراد علی کدی مکھ را وکھایا کر مڈ اترے میں آنکھ سا فرنٹ لے جی فرنٹ تے ہاں سامنے لے جن غریباں دا دکھایا گھر آہا جن غریباں دا دکھایا گھر ملیا تڑے میں آنکھ سا ملیا تمائی نوں میں آنکھ سا اللہ سے نصیب کدی ماریاں دنیا نہ پچھوں مر تاریاں دنیا نہ پچھوں مر تاریاں اللہ سے نصیب کدی ماریاں سکینہ دے بھی آیا کر بیڑے مسکینہ دے بھی آیا کر دکھایا ਕਦਨ ਭਜੀਂ ਦਿਨ ਸਜਣਾ ਦੇ ਇਹੋ ਜਿੰਦਾਬਾਦ ਖਾਸਾ ਬਹੁਤ ਅੱਛੇ ਹੁੰਦੇ ਸੱਜਣ ਜਦਾਂ ਅਨਮੋਲ ਨੇ ਇਹ ਸੱਜਣ ਹੁੰਦੇ ਨੇ ਦੁੱਖ ਸੁੱਖ ਦੀਆਂ ਟੇਕਾਂ ਓਏ ਇਹ ਸੱਜਣ ਇਨਸਾਨ ਦਾ ਬੋਲ ਮਲਕ ਫਾਰੂਕ ਨਾਮ ਸੇ ਤਵੱਜੋ ਕੌਣ ਆਦਾ ਏ ਕੌਣ ਆਦਾ ਏ ਦਰਦ ਤੇ ਉਠਰ ਵਸਾਂ ਬੰਦੇ ਸੱਜਣ ਅਕੀਦ ਰੋਲਨ ਅੰਕਰ ਆ ਸੁਦਰਾ ਅਕਰ ਜਮਟ ਦਿਲ ਸਾਫ ਹੋਣ ਤਾਂ ਹਰ ਵੇਲੇ ਮੁੱਠੂ ਸੱਜਣ ਤਾਂ ਹੁੰਦੇ ਕੋ ਦੁਨੀਆ ਨਾ ਪਿੱਛੂ ਮਾਰੇ ਤਾਰੀਆਂ ਅੱਲਾ ਸੇ ਨਸੀਬ ਕਰੀ ਮਾਰੀ ਜਿਹੜੇ ਮੁਸਕੀਨਾਂ ਦੇ ਵੀ ਆਇਆ ਕਰ ਸਕੀਨਾ ਦੇ ਵੀ ਆਇਆ ਕਰ ਮਿਲ ਜਾ ਤੈਨੂੰ